پاکستان ءَ فتح 2 میزائل ءِ سوبمندیں تجربگ کتگ۔ سئے سروسز ءِ سینئر افسران، سائنسداناں ءُ انجینئرز ءَ سوبمندیں تجربہ چارتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا فتح 2 جدید ترین ایویونکس ءُ پرواز ءِ منفرد رفتار ءَ چہ چکاریں میزائلے۔ فتح 2 جدید ترین نیویگیشن سسٹم ءَ چہ لیس میزائلے۔ اے ویپن سسٹم 400 کلومیٹر داں حد نشانگ جوڑ کت کاں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءُ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ہم میزائل تجربہ سوبمند بوہگ ءِ سرا فوجیاں ءُ سائنسداناں مراد بات داتگ۔ Chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد ءُ آرمی چیف جنرل عاصم منیر ءَ ہم سوبمندیں میزائل تجربہ ءِ سرا فوجیاں ءُ سائنسداناں مراد بات داتگ۔ پاکستان ءَ فتح 2 میزائل ءِ سوبمندیں تجربگ کتگ۔ سئیں سروسز ءِ سینئر افسراں، سائنسداناں ءُ انجینئرزاں سوبمندیں تجربگ چارتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا فتح 2 جدید ترین ایویونکس ءُ پرواز ءِ منفرد رفتار ءَ چہ چکاریں میزائلے۔ فتح 2 جدید ترین نیویگیشن سسٹم ءَ چہ لیس میزائلے۔ اے ویپن سسٹم 400 کلومیٹر ءِ حد داں نشانگ جوڑ کنگ ءِ قوت داریت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ءُ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ ہم میزائل تجربہ سوبمند بوہگ ءِ سرا فوجیاں ءُ سائنسداناں مراد بات داتگ۔ دومی نیمگ ءَ chairman joint chiefs of staff committee general Sahir شمشاد ءُ آرمی چیف جنرل عاصم منیر ءَ ہم سوبمندیں میزائل تجربگ ءِ سرا فوجیاں ءُ سائنسداناں مراد بات داتگ۔